گو الٹیمیٹ سکسیس زن دنیا اندر کان جاب حاصل کر نا یہ قلیل 2 دۄہ 3 دۄہ 4 دۄہ یہ کمزور گو مسلمانو رب دپان اے ایمان انن والو کھوچو اللہ رب العزت یتن کیاز ون ربن رب کرم باقی انسانو یا کافرو مسلمان اللہ رب العزت ہشناون ایمان ویل سی مسلمان سی ہو یہ تے شیخ ایسی ثونت ایمان تس بک آزاد ہو نا پابند کورمت رب کائنات تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لکڑ کرت یہ دپک آزاد گوس بہ یہ خوشی شمتی میں کلمہ پورمت نا یہ کمزوری تیل یہ غلط فہمی بلکہ پن زندگی گزار ڈانچس اندر تک صحیح تعلیم و تربیت اندر یس صحیح تعلیم و تربیت ہاون گوئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل چھ کامیاب اور بی کیا ونان رب دونکھ وونکھ نکی دونکھ بازی نش پن پان تھز دور وقولو قولا سدیدا سیز کت ونز رچ کت ونز پز کت ونز حقش کت ونز وچھو امیک نتیج کیا نیت تو ایس پتہ بفایات رب فرما یصلح لکم اعمالکم اللہ اکبر مسلمانوں پتہ بڑا انعام چھ رب کائنات دپن یہ زن تھی کیا کرو حقش کت ونیو نا پوز ونیو نا سیز کت ونیو نا دونکھ بازی نکی رب فرمان یصلح لکم اعمالکم تہندین عملن کر بہ اصلاح رب کائنات سانین عملن تہ کرو اصلاح رب کائنات سانین عملن تہ کرو اصلاح گو عمل گئی نا وین درست یہ رب کائنات عملن کر وین اصلاح پتہ دپن رب ویغفر لکم ذنوبکم بیٚیہِ دِمو بیاکھ بوٚڑ انعام یُس زن تمام مسلمانن کیا تمام انسانیتس تمام مومنینن یہ زن ضرورت چھ اکھ بوٚڑ بار انعام